الله نور السماوات والأرض، مثل نوره كمشكاة فيها مصباح، المصباح في زجاجة، الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية، يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار، نور على نور، يهدي الله لنوره من يشاء، ويضرب الله الأمثال للناس، والله بكل شيء عليم۔ اللہ انت نور آسمانانی و زمین ءِ۔ آئی ءِ نور ءِ درور ہنچ انت کہ یک دریگے کہ ماں آئی ءِ تہا چراگے ہست و چراگ یک شیشگے ءِ تہا انت و شیشگ گوشئے کہ یک ترپوکیں استالے۔ روک کنگ بیت ہما چراگ چہ زیتون ءِ مبارکیں درچکا کہ آ نہ کہ رودرتک ءِ نیمگا انت و نہ کہ روبرکتی نیمگا۔ نزیک انت کہ آئی ءِ تیل وت روشنائی بدنت، اگاں آئی ءَ آس گور مجاں۔ روشنائی ءِ چکا روشنائی انت۔ رہشونی ءَ کنت اللہ وتی روشنائی ءِ نیمگا ہر کسا کہ بلوٹی، و اللہ بیان کنت بازیں درور، و اللہ ہر چیز ءَ زبر زانوکیں۔ بزاں اگاں اللہ مہ بتیں، گڑا نہ آسمان ءِ تہا نور بیت و نہ کہ زمین ءِ تہا، نہ کہ آسمان و زمین ءِ تہا کسے ءَ ہدایت نصیب ءَ بیت۔ اللہ پاک ءِ جند انت آسمانانی و زمین ءِ روشنا کنوک، آئی ءِ کتاب ہوں نورے و آئی ءِ رسول ہوں پہ ہمے اعتبار ءَ نورے کہ آئی ءِ رندگیری کنگ ءَ مردم چہ تہاریاں در کیت و روشنائی ءِ نیمگ ءَ کیت۔ چہ اے درورانی مثالانی بیان کنگ ءَ ہمے نیمگ ءَ آگاہی دیگی انت کہ آئی ءِ نور توامیں نورے و آئی تہا ہچ پیمیں کمی و نقص نیست۔ ہمے پیما آئی ءِ دلائل ہوں روشنائیں دلائلاں و آیانی تہا ہچ پیمیں کمی و نقص نیست و ہر اعتبار ءَ کامل و توام انت۔ بزاں آئی ءِ ہر صفت چہ آدگہ صفت ءَ دیماتر و بالاتر انت و ہمے پیما آئی ءِ دلیل ہم ہر یکے چہ آدگر ءَ بالاتر و دیمترا انت۔ ادا چہ نور ءَ مراد اسلام و ایمان انت کہ اللہ پاک ءِ تچکیں راہ انت۔